صاحبك اهو شافني رجع، ولا ما بيعرفني رجع، والله ده خوفني رجع. حط like، الله لا يسامحك ما حطيت like. انت حطي like، كلكم حطوا like، ويحط لي like ليشوفني خلاص. من الوضح الشناح الزغر عذر العفيفة واسمنا يوم الجحد ما يتبع مسلم وكافر، هبته عبده تكسر الحكم في وادي حنيفة، قبرته وحد البلاد وقبرته من الصاحب غلالي، انبد المقفله جولة وصول الله يا عريب الجد من عم وخالي. تعالي. يلا ليكني نازلة، يلا. الحركات هاي مو علي. يلا نازلة. الحركات هاي مو علي، ما اقبل. يلا. الحركات هاي مو علي. لا حصانة. ما بدي حصانة، تنفذين الأحكام. يلا يلا ها انتوا الحكم الأول. أحكام من ال comment لا تاخذني. ما بدي من ال comment، ما بدي من ال comment. الحكم الأول تفوتين على الحمام تجيبي لي طشت وتحطين بيه سروال سروالين وتقومين تفركين بين، وأنا أشغل لك أغنية راقب خذ صاحبك عني، وتسويني نفس الحركات، وأهم شيء هذه حركة تعبت. يلا ما الحكم الثاني. لا الحكم الثاني. الحكم الثاني. الحكم الثاني. ايه. تروحين لأنك جربان. تروحين بملابسك هذه تاخذين دوش تحت تاخذين دوش امام ال cam، تظلين تحت الدوش لمدة 3 دقائق تحت ال cam واحنا نشوف. بيحضروني ما بس يحضرونك افكك. بيحضروني. لا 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 بيحضروني. مالي شغل، مالي شغل، انطيك حكم ثالث وتنفذينه. يلا الحكم الثالث تحلقين حواجبك، تشيلينهم على الشفرة. الحكم الثالث قلت لك لمدة 5 دقائق. ها راح اجيب لهون. إيه؟ مو لهون، بدي على البلاط، بدي اشوف البلاط. لك والله الحمام حتى لا تستلكعين. شنو ما بس والله ما في شاحن، ما ببلاط، ما ب والله حطيته على الشاحن، ما ببلاط الا بالحمام. نفذي نفذي يلا كل البيت نفذي، لا تستلكعين، ذبحتي امي تراك. خصيني. طب نفذ مزبوط، احكام مزبوط، خلص خلينا ننفذ لك هون. سامحها بعدين احكمها. ما سامحها لانه ما سامحتني، واني نزل عندي دعم بدها تنفذ. نفذي يلا. لا حقك اني انفذ لك، دعمك حلو ولا اقل ما فيها بسكر وبو. بس دعمك حلو. يلا يلا خلص اجيب لهون. بدي اشوف بلاط، بدي اشوف بلاط. والله ليك ليك والله العظيم اقسم بالله كل البيت موكيت، اقسم بالله كل البيت موكيت. شنو كل البيت موكيت؟ انقلعي على المطبخ والحمام. لك ما في شحن يا ابو طارق، والله تليفوني بيطفي، والله العظيم بيطفي. ما اقبل، اني بدي هيك تنفيذ، ما اقبل التنفيذ هذا، روحي نفذيه بمقفر سلوك. ما اقبل. والله شحني 8. 8 يكفنك، روحي جهز الصحن وجهز الموضوع، خليه على الشاحن بين ما يجهز النظام وتعالي. ما لي علاقة والله. ما لك علاقة، تفصلين وهو ويتنفذ الحكم ترجعين تعيدين. انت خلى الجوال على الشاحن، زبطي الوضع، جهز السراويل، جهز الصحن، جهز المي، وتعالي نفذي وارجعي. يلا دقيقة. اترك الجوال على الشاحن. بس يا بيسا شبكي. هاي راح اترك هون الجوال، طيب؟ وبرجع لك، بس خليني ايوه اخذ جاهزة. وارجع لك. وهسه انا اشغل لك الاغنية من عندي. راجع صاحبك عندي بجنني. سامحوني. ارحب يا ابو فهد. تغلط تطرد لي اياها لو سمحت. سدي حلقك ومالك شغل بالناس، نفذي الحكم وتوكلي على الله. اني ما دحق على ال comment. ايه شو يعني ناس عندي قاعدة عم تسبك اخليهم؟ تون كل الناس كانت عندك تسبني، واني لو ماني منبهك ما انت منتبهه، فلا تنتبهين هسه. لا يلا طرد لي اياهم. ما حدا يسب، الكل يحط قلوب حمر. استنى ها شوف. يلا. تمام. وين ثبت الجوال مثل ما ثبتوني؟ ايه يلا بس بدي احط تايت. حطي هاي تاي حطيت تايت ويلا. بالمي. شغل الغنية طيب. صاحبك جنني رجب، قرب طمني رجب، وقول له يسيب قلبي لو كان ده نسيني، مين هينسيني شوق القلب والغدار؟ طب ليه يبكيني ويقول لي انسيني، يرميني في وسط النار؟ مين قال راح اسيبه؟ انا لازم اجيبه، عاشق مشتاق محتار. راجع عدت للمية وانا بنت شقية، صاحبك مش ليا، راجع قول له يسيب قلبي. آه راجع. بس خلاص. راجع صاحبك اهو شافني، راجع قال ما بيعرفني، راجع والله ده خوفني، راجع اه يا انا يا قلبي، لا سلام لا كلام ولا حتى ملام ولا قال ايه. ما شاء الله على التنفيذ المر. عشان تعرف. ليك ليك هاي. احسنتي. تمام. ارحب يا جعرار، ارحب يا جميع منورين. ايوه شايفه هيك المتعة والتشويق، بس والله خوش يعني احلى من هيفا وهبي تنفذين. قول والله. يعني اشتغل بالتمثيل؟ ايه اشتغلي، بس المشهد هذا طلع معاك. ليش ما ربطت هاي على راسي عشان انفذ لازم ها؟ لازم والله. ايه والله يا العثمان كيوط ابو ذرع، يلا حيهم.